أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وباعتبار اللفظ قسمان، لأنه إن كان اسم جنس فأصلية كأسد وقتل، وإلا فتبعية كالفعل وما يشتق منه والحرف. دەيدۇ ئەمدى. ۋە ئىستىئارە لەپزىنىڭكى ئېتىبارى بىلەن. يەنى ئىستىئارە لەپزى نېمە دەيدىغۇ؟ لەپزى ئىستىئارە، ھېلىقى مۇشەببەھ بىھ بولغان ئاشۇ لەپزىنىڭكى ئۆزىنى ئىستىئارە دەيدۇ. ئىستىئارە لەپزى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ لەپزى، يەنى مۇستەئار لەھ بولغان لەپزى ئېتىبارى بىلەن نېمە بولىدىكەن؟ ئىككى قىسىم بولىدىكەن. يەنى ئارىيەتكە ئېلىنغان لەپزى ئېتىبارى بىلەن. نېمىشقا ئىككى قىسىم دەيمىز دېسە، چۈنكى بۇ لەپز، ئەگەر بولسا ئۇ لەپز، يەنى ئىستىئارە ئېلىنغان ھېلىقى لەپز ئىسىم جىنس بولسا، ئۇ نېمىدۇر؟ ئۇ ئەسلىيدۇر دەيدۇ. يەنى ئىسىم جىنس دېگەن، يەنى ئۇ ئىسىم جىنس بولۇپ، ئۇنىڭكى تەھتىدە بىر قانچە ئەپراد بولغان بولسا، ئۇنىڭكى نېمىسى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىسىم جىنس، جىنس ئىسىم دەيدۇ. مەسىلەن، ئەر كىشى، ئايال كىشى، ئىنسان، ھايۋان، ئېشەك، كالا دېگەندەك. مانا يولۋاس دېگەندەك. بۇ نېمە ئۇ؟ ئىسىم جىنس. ئەمدى شۇ مۇستەئار بولغان، ئىستىئارە ئېلىنغان لەپزىنىڭ ئۆزى ئاشۇنداق ئىسىم جىنس بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئەسلىيەتۇن. يەنى ئىستىئارە ئەسلىيە. يەنى ئىستىئارە ئېلىشنىڭكى ئەسلى نېمىسى مۇشۇ دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى دەپ ئاتىلىدىغان گەپ. بايان ئۆلىمالارنىڭ نەزىرىدە. مەسىلەن، ئەسەدىن ۋە قەتلىن دېگەنگە ئوخشاش. مانا، رەئەيتۇ ئەسەدەن يەرمى دېگەن ۋاقىت ئۆزىدە مەن ئوق ئېتىۋاتقان، ئوق ئېتىۋاتقان يولۋاسنى كۆردۈم دېگەندىكىن، بۇ ئەسەدەننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىستىئارە ئېلىنغان بىر نېمە ئۇ؟ لەپزى. نېمىدىن؟ ھېلىقى ھايۋان مۇپتەرىستىن، ھېلىقى زەيد ئاخۇنغا. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئىسىم جىنسى بولدى. بىز بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى مانا ئەسلىيە ئىستىئارە، ئىستىئارە ئەسلىيە دەيدىكەنمىز. مەسىلەن، بىر ئادەم قانداق قىپتۇ؟ مەن ئۆلتۈرۈۋەتتىم ما ئادەمنى دېگەن بولسا، ئۇ چاغىمىزدا ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان مەسدەر. مەسدەر بولغاندىكىن، بۇ مەسدەرنىڭكى ئۆزىنى، يەنى قاتتىق شۇ ئۇرۇۋاتقانلارنىڭ ئۆزىنى نېمىگە ئوخشاتتى بۇ ئادەم؟ ئۆلتۈرۈۋاتقانغا ئوخشاتتى. ئۆلتۈرۈۋاتقانغا ئوخشاتقاندىكىن ئۇنى چۈشۈرۈپ، ئۇ رەسمىي ئۆلتۈرىدىغان لەپزى بولغان قەتلنى بۇ يەردە، قاتتىق ئۇرۇۋاتقانلىققا ئۆلەي دەپ، قىلىۋاتقان ئۆلەي دېگەن ئۇرۇۋاتقانلىققا بۇنى قەتلنى ئىشلەتتى. ئاندا ئۇنىڭكى بۇ قەتل ئىسىم جىنس. چۈنكى ئۆلتۈرۈش دېگەن گەپنىڭ ئىچىدە بىر قانچە نېمە بار؟ ئەپرادلارچۇ بار. مەسىلەن، بوغۇپ ئۆلتۈرۈش، پىچاقتا تىقىپ ئۆلتۈرۈش، كېسىپ ئۆلتۈرۈش، ئوق ئېتىپ ئۆلتۈرۈش، قىيناپ ئۆلتۈرۈش، ئېسىپ ئۆلتۈرۈش دېگەندەك، ئۇنىڭكى تەھتىدە بىر قانچە نېمىلەر بار، پەردلەر بار. مانا مۇشۇ قەتل نېمە بولغان بولدى ئاندىن كېيىن؟ ئاشۇنداق دېگەن بولسا، بۇنى ئىستىئارە ئەسلىيە دەيدىغان بولدۇق. ۋە ئەگەر ئۇنداق ئىسىم جىنس بولماپتۇ. ئىسىم جىنسى بولماپتۇ. ئىسىم جىنس بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئىكەن؟ ئۇنى ئىستىئارە تەبىئىيە دەپچۇ ئاتىلىدۇ. يەنى ئىستىئارە تەبىئىيە دېگەن ئەگەشكۈچىلىككە مەنسۇپ بولغان نېمە ئۇ؟ ئىستىئارە. يەنى ئەسلى ئەمەس. ئۇ ئەسلىدىن ئاندىن كېيىن مانا ئەگەشتۈرىمىز. شۇ ئەگىشىپ كېلىپ قالغان نېمە بۇ؟ ئىستىئارە دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، پىلغا ئوخشىغان ۋە ئانداق بىر نەرسە ئوخشىغانكى ئىشتىقاق قىلىنىدۇ، ئۇ نەرسە شۇ پىلدىن. پىلدىن ئىشتىقاق قىلغان نەرسە نېمە؟ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپەت مۇشەببە، ئىسىم تەپزىل دېگەندەك مۇشۇنداق نېمىلەر بار. ئۇنىڭدىن ياساپ چىقىلىدىغان، يەنى تۈرلىنىدىغان مۇشۇنداقچۇ ئىسىملەرچۇ بار. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى بىز نېمە قىپتۇق، ئۇنى بىر نەرسە ئوخشىتىپ قالغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىستىئارە، ئىستىئارە تەبىئىيە دەپ نېمە قىلىدىكەنمىز، ئۇنى دەيدىكەنمىز. ۋە يەنە ھەرپكە ئوخشاش. ھەرپكە ئوخشاش، مەسىلەن، بىر ھەرپنى يەنە بىر ھەرپكە ئوخشىتىپ، ئۇنىڭ ئورنىدا يەنە بىرسىنى چۈشۈرۈپ، مانا ئەكىرىپ، مانا مۇشۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىستىئارە نېمە بولىدىكەن؟ تەبىئىيە بولىدىكەن. ئەسلىچۇ ئەمەس. ئەگەر ئەسلى بولۇش ئۈچۈن ئىسىم جىنس بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئەسلىچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. مەسىلەن، پىلغا ئوخشاش دېگەننى، يەنى قەتەلە زەيدۇن دەپتۇ. ئۆلتۈردى زەيدنى دېگەن يەرنىڭ ئۆزىدە زەرەبە دېگەن ئاش پىلدىن نېمە قىلدۇق؟ ئۇنىڭدا ئىستىئارە ئالدۇق. ئاشۇنىڭدىن نېمە ئالدۇق؟ رەسمىي ئۆلتۈرۈشنى دېگەن گەپنىڭ ئۆزىنى ئانىڭغىچە ئۆتنىگە ئالدۇق. زەربە سىز تۇرۇپ تۇرۇڭ، سىزنىڭ ئورنىڭىزغا مانا ئۆتنە ئېلىپ قالدۇق، قەتەلەرنى ئىشلەتتۇق دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى بۇ پېئىل بولدى. ياكى بولمايدۇ، زەيدۇن قاتىلۇن دەپتۇ. زەيد ئۆلتۈرگۈچى دەپتۇ. ئاشۇ ئۆلتۈرگۈچى دېگەن گەپنىڭ ئۆزىنى ئەسلى، قاتتىق ئۇرغانلىقنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتايدىكەن ئۇنى؟ قەتل دەپ ئاتىدۇ، يەنى ئىسىم پائىل. ئىسىم پائىل قىلىپ ئاتىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىكى بۇ يەردىكى ئىستىئارىنىڭ ئۆزى نېمە بولغان بولدى بۇ؟ ئىستىئارە تەبىئىيە. شۇ بولغان بولدى. ئىستىئارە تەبىئىيە دەيمىز. مەسىلەن، ھەرپتىمۇ شۇ. مەسىلەن، ھەرپتە، بىر مەنىنى بىلدۈرىدىغان ھەرپنىڭكى، ئۆزىنى يەنە بىر ھەرپكە مەن ئوخشىتىدىغان گەپ. ئوخشىتىپ، ئاندىن كېيىن بۇ ئوخشىتىدىغان بۇ ھەرپنى چۈشۈرۈپ، ئۇنىڭ ئورنىغا يەنە بىرسىنى ئەكىرىپ قىلىدىغان گەپ. بۇ ئىستىئارە نېمە بولغان بولىدۇ؟ تەبىئىيە. ئەگەشكۈ ئىستىئارە، ئىككىنچى قېتىملىق ئىستىئارە دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، ھەم تەبىئىيە دېگەن نېمە ئىشقا دېسە مانا. تەشبىھ ئەۋۋەلقى ئىككىسىدە. قاۋۇ ئەۋۋەلقى ئىككىسى پېئىل ۋە پېئىلدىن تۈرۈلىدىغان نەرسىنى ئوخشىتىشتا بولغان. بۇ ئىككىسى بولغان تەشبىھ مەسدەرنىڭكى مەنىسى ئۈچۈندۇر. مەسىلەن، زەيدۇن قاتىلۇن دەپتۇ. زەيد ئۆلتۈرگۈچى دەپتۇ. ئەسلى بىز قاتىلۇننىڭكى ئۆزىنى رەسمىي پىچاقتا ئۆلتۈردى ئەمەس، ئاي ئۆلگۈدەك دەرىجىدە قاتتىق ئۇرۇۋاتقانغا بۇنى ئوخشىتىپتۇق. شۇنداق ئوخشىتىپتۇق. نېمىنى؟ زەرەبەنى. ئاشۇنىڭغا ئوخشاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى چۈشۈرۈپ، قاتتىق ئۇرۇش دېگەن ئاشۇ ئۆلتۈرگەنگە ئوخشايدۇ دەپ، ئاندىن كېيىن قاتتىق ئۇرۇشنى چۈشۈرۈپ، ئۇنىڭكى ئورنىغا قاتىلۇننى ئەكىپتۇق. قاتىلۇننى ئەكەلگەن بولساق، ئۇ چاغدا ئىستىئارە تەبىئىيە دەيدۇ. بۇ يەردىكى ئىستىئارە تەبىئىيە، مەيلى پېئىل بولسۇن، مەيلى نېمە بولسۇن، مۇشۇنداق ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل بولسۇن. بۇ ئاساس بۇنىڭكى تومۇرى قاۋۇ مەسدەر، يەنى تومۇرى مەسدەر. قەتل. نېمە ئۇ؟ قەتل بولىدۇ. بىز ئالدى بىلەن زەيدۇن قاتىلۇن دېگەن يەرنىڭ ئورنىدا بىز زارىبۇننى قاتىلۇن ئوخشاتتى دېمەي، زەرب ۋە قاتىلدىن چىققان قەتلنى بىر-بىرسىگە نېمە قىلىمىز؟ يا ئوخشىتىمىز، مەسدەرنى ئوخشىتىمىز. مەسدەرنى ئوخشىتىپ، ئاندىن كېيىن ئۇنى تۈرلەپ چىقىپ، ئاندىن كېيىن مانا قىلىمىز. ئەمما يۇقىرىقىدەك يەنە مەسدەرنىڭ ئۆزى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسلى بولاتتى. ئانى ئوخشىتىۋېتىپ، ئۇنىڭدىن ئاندىن كېيىن ئىسىم پائىل يا ئىسىم مەپئۇل يا پېئىل مۇزارىنى بۇنى ئوخشىتىپ چىققاندىن كېيىن، بۇ ئانىغا ئەسلىگە ئەگىشىپ كەلگەن ئىككىنچى قېتىمدىكى نېمە بولىدۇ؟ تەشبىھچۇ بولىدۇ. بۇ نېمە دەيمىز شۇ ئېتىبار بىلەن؟ ئۇنى تەشبىھچۇ دەيمىز دەيدۇ. نېمە؟ ئىستىئارە تەبىئىيە دەيمىز دەيدۇ. ئەمدى ئۈچىنچىسىدە، ۋە تەشبىھ ئۈچىنچىسى قاۋۇ ھەرپتە. ھەرپتە بولغان نېمىدە، تەشبىھ نېمە ئۈچۈن بولىدۇ؟ شۇ ئۈچىنچىسىنىڭكى مەنىسىنىڭكى مۇتەئەللىقى. مەنىسى نېمىسى بولىدۇ؟ مۇتەئەللىقچۇ بولىدۇ. مەسىلەن، مۇتەئەللىق نېمىگە ئوخشايدۇ؟ مەجرۇرغا ئوخشايدۇ. مەسىلەن، بىز ئەمدى ھەرپنى نېمە دەپ ئوقۇدۇق؟ ھەرپ ئۆزى بىر كەلىمە بولۇپ، ئۆزىنىڭكى ئىچىدىكى مەنانى ئۆزى بىلدۈرەلمەي، ئۇنىڭ بىلەن بىللە كەلگەن يەنە بىر نەرسە بىلەن تايىنىپ، يەنە بىر نەرسە شۇ مەنە بولغان بولسا، ئاندىن كېيىن مەندىمۇ شۇ مەنە بارتتى، دەپ مۇشۇنداق ئۇقتۇرىدىغان نەرسە نېمە دەيتتۇق ئۇنى؟ ھەرپ دەيتتۇق دەپ نېمە قىلدۇق ئۇنى؟ ئوقۇدۇق. ئوقۇغاندىن كېيىن مۇتەئەللىق دېگەن، مۇتەئەللىق دېگەن شۇ ھەرپ بىلەن بىللە كېلىدىغان، چاپلىشىپ كېلىدىغان ئاشۇ نېمە بار؟ مۇتەئەللىق بار. شۇ مۇتەئەللىق بار. شۇ مۇتەئەللىق بولغاندىن كېيىن بىز بۇ يەردىكى تەشبىھنى، پېئىلنى، مەسىلەن، بىر ھەرپنى ئانى ئوخشاتساقمۇ، بۇ يەردىكى تەشبىھ پېئىلنىڭ ئۆزى ئەمەس، ئۇنىڭكى مۇتەئەللىق بولغان، ئۇنىڭ كەينىدە كەلگەن، كەينىدە كەلگەن ئىسىم بولغان بولىدۇ. ئىسىم بۇنى ئوخشىتىۋېتىپ، ئاندىن كېيىن ئۇنىڭكى پېئىل مانىغا مانداق قىلدى دەپ، ئۇنداق نېمە قىلغان گەپ، بۇنى ئوخشىغان گەپ. مەسىلەن، زەيدۇن فى نىئمەتىن دەپتۇ. زەيد نېمىدە؟ نېمەتنىڭ ئىچىدە دەپتۇ. بۇ توغرىما؟ بۇ توغرا ئەمەس. چۈنكى بىر ئادەم نېمەت دېگەن نېمە؟ يېمەك، ئىچمەك، مۇشۇنداق ھۇزۇر-ھالاۋەت، راھەت ئېلىش، ئۆيدە ئوبدان يەردە ياشاش، يەپ ئىچىش. بۇ نېمەت بولىدۇ. نېمەت بولغاندىن كېيىن بۇ ئادەم بۇ نېمەتنىڭ ئىچىدە بولمايدۇ. بۇ ئادەم يەيدۇ، ئەنە ئۇ تېخى ئۇ قورسىقىنىڭ ئىچىدە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە نېمە بار؟ ئىستىئارە بار. ئىستىئارە بار، تەشبىھ بار دەيدۇ. تەشبىھ دېگەن نېمە؟ ئاۋۇ كوزىنىڭكى ئۆزىنى نېمەتكە ئوخشاتقان گەپ. يەنى نېمە دېگەن گەپ بولدى؟ زەيد دېگەن كوزىنىڭ ياكى قۇدۇقنىڭ يا چېلەكنىڭ ئىچىدىدۇر. ياكى ئۆينىڭ ئىچىدىدۇر، ھويلىنىڭ ئىچىدىدۇر دېگەن گەپ. ھويلىنىڭ ئىچىدىدۇر دېگەن بولغاندىن كېيىن ھويلىنىڭكى ئۆزىنى بىر نېمەتكە ئوخشىتىپ، نېمەتكە ئوخشاتقاندىن كېيىن ئۇنى مۇشەببەھنى ئۇنى چۈشۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مۇشەببەھۇن بىھى بولغان نېمەتنى ئەكېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن يەنە نېمە دېمەكچى؟ نېمەتنىڭ ئىچىدە بولىدۇ دېگەن گەپ. گويا بۇ ئادەمنىڭكى ياشاۋاتقان ئاشۇ شەكلى ئۆي بۇ ئادەمنى ئوراپ تۇرغاندەك، نېمەتنىڭ ھەممىسى مۇشۇنداقچۇ ئوراپ تۇرىدۇ دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. گەپ بولغاندىكىن بۇ يەردىكى نېمەتنىڭكى ئۆزىنى، مۇتەئەللىقى، فىنىڭ مۇتەئەللىقى نېمە؟ مەجرۇرى، يەنى نېمەت. نېمەتنىڭكى ئۆزى بۇ يەردە مەقسەت. مەقسەتكى نېمەتنىڭ ئۆزىنى كوزىغا ئوخشىتىپ، يەنى كوزا نېمەتكە ئوخشىتىپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدىغانكەن؟ كوزىنىڭ ئۆزىگە ئوخشاتقان زەرپىيەت بولىدۇ. قاچىلىق. قاچىلىق بولغان بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قاچا زەيت، يەنى نېمەتنىڭ ئىچىدە بولدى دېگەن گەپ. بىر نېمەتنىڭكى ھۇزۇر ھالاۋەت ئالىدىغان شۇنىڭ ئىچىدە بولدى دېگەن گەپ بولىدۇ. ۋۇجۇدنىڭ ئىچىدە بولغاندىكىن بىز ئۇ ھېلىقى كوزىنىڭ ئۆزىنى مانا نېمەتكە ئوخشاتقاندىكىن ئۇنىڭكى كوزىنى چۈشۈرۈپ، ئۇنىڭكى ئاندىكى پىنى ئەكەلدۇق. پىنى ئانا تەكشۈرۈپ بولغاندىكىن ئۇنىڭدىكى پىنى ئاندىن كېيىن مۇتەئەللىق بولغان باشقا بىر، يەنى زەيت نېمەتنىڭ ئىچىدە گەپ، زەيتكە داۋاملىق نېمەت بىلەن بىللە شۇنداق پايدا، ھۇزۇر، مۇشۇ پايدا، مۇشۇنداق ھالەتتە يۈرىدۇ دېگەن گەپكە نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئوخشىتىمىز، ئۇ چاغدا تەشبىھچۇ مۇشۇ يەردىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن تەقدىر قىلىنىدۇ شۇ تەشبىھنى نەتەقەتىل ھالۇ ۋەل ھالۇ ناتىقەتۇن بىكەزا دېگەن سۆزدە تەشبىھنى، ئوخشىتىشنى تەقدىر قىلىمىز. نېمە ئوخشىتىشنى؟ دالالەتنى نۇتۇققا ئوخشىتىشنى تەقدىر قىلىمىز. يەنى دالالەت دېگەن نېمە؟ مۇشەببەھ. نۇتۇق دېگەن نېمە؟ مۇشەببەھۇن بىھى. يەنى بىر ئادەم شۇنداق دەپتۇ. نەتەقەتىل ھالۇ دەپتۇ. ما ئادەمنىڭ ئەھۋالى سۆزلەۋاتىدۇ دەپتۇ. نەتەقە دەپ كەلسە نېمە؟ نەتەقە دېگەن گەپ. نەتەقە دېگەن گەپنىڭكى ئۆزى، ما ئادەم ما تىلدا مانداق سۆزلىدى، ئىچكى نەرسىنى دېدى دېگەن گەپ بولدى. ئاۋاز چىقىرىپ دېگەن گەپ بولدى. ئەمدى بۇ ھال دېگەن نېمە؟ بۇ ئادەم تاشقى ئەھۋالى. ئەھۋال بولغاندىكىن، يەنى ئا ئادەمنىڭكى ئەھۋالى، مەسىلەن، مۇنداق ئاچچىقى كەلدى، خوش بولدى، نەپرەت قىلدى، ئۇنى مايىل بولدى، ئۇنى ماقۇل دېدى، رازى بولدى دېگەن گەپنى ما ئەھۋالدىن قاراپ ئۇقۇپ قالىدۇ ئەمدى. ئۇقۇپ قالغاندىكىن قانداقكى ئۇ ئادەمنىڭكى ئىچكى ئەھۋالى دەۋاتقان گەپنى ئۆزى ئۇقتۇرغاندەك، ما ئادەمنىڭكى ئەھۋالىمۇ شۇنداق نېمە قىلدى، ئانى ئۇقتۇردى. مەخپىي نەرسە ئۇقتۇردى. بۇ نېمە بولدى بۇ يەردە؟ شىبىھ بولدى، ئۇ تەشبىھ بولدى. تەشبىھ بولغاندىكىن ۋەجھى شەبەھ شۇ. قانداقكى ھەم ئادەم ئەھۋالى، ھەم سۆزمۇ، سۆزمۇ بۇ ئادەم ئىچكى ئەھۋالنى ئىككىنچى ئادەم ئۇقتۇرغاندەك، ما نەرسىنىڭ ئۆزىمۇ ھەر ئىككىسى بىر-بىرسىنى ئۇقتۇرۇش بار ئەنە، مۇخاتەپكە. بۇ تەرەپتىن ۋەجھى شەبەھ چىقتى، بۇ تەشبىھ بولدى. تەشبىھ بولغاندىكىن ما يەردە بىز ئۇ نېمە بولىدۇ؟ ئاشۇ ئەھۋالنىڭكى ئۆزىنى، ئاي مۇتەكەللىم مۇخاتەپنىڭ ئەھۋالىنىڭ ئۆزىنى مۇشەببەھ قىلدۇق. ئۇنى نېمىگە ئوخشاتتۇق؟ بىر ئادەم ئاغزىغا گەپ قىلغان گەپكە ئوخشاتتۇق. ئوخشاتقاندىن كېيىن دالالەت مۇشەببەھ، نۇتۇق نېمە بولىدۇ؟ مۇشەببەھۇن بىھى بولىدۇ. بىز مۇشۇنداق ناتاقەتىل ھالۇ، ما ئادەم ئەھۋال سۆزلەۋاتىدۇ دېسە، بىز بۇ يەردە تەشبىھنى نېمە قىلىمىز؟ بۇ يەردە تەقدىر قىلىمىز. تەشبىھنى تەقدىر قىلغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا ناتاقەت دېگەن نېمە دېگەن گەپ؟ ھال سۆزلەۋاتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ما ئادەمنىڭكى تىلى سۆزلەۋاتىدۇ دېگەن گەپ. تىلى سۆزلەۋاتىدۇ دېگەن بولغاندىكىن، بۇ يەردىكى مانا ئاش تەشبىھ ئاش بولغاندىكىن، بىز ئۇنى ئاندىكىن دالالەتنى نۇتۇققا ئوخشىغاندىكىن مەسدەرگە ئۇنى نېمە قىلدۇق، ئۇنى مەسدەر بولدى. ئاندىن كېيىن بۇنى پېئىل ناتاقەتنى نېمە دەيمىز؟ دالالەت. دەللەتىل ھالۇ دېگەن گەپ بولىدۇ. ھالى ئۇقتۇردى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇنىڭكى نېمە چىقىشى، تەبىئىي چىقىشى، ئىستىئارە تەبىئىي چىقىشى مۇشۇ تەرەپتىنچۇ بولدى دەيدۇ. ئەمدى ۋەل ھالۇ ناتىقەتۇن بىكەزا. ئەمدى بۇ يەردە ھال دېگەن گەپ، ناتاقەت دەپ ئىككىلىسىدە بۇ يەردە مۇئەننەس كەلتۈردى. چۈنكى ھال دېگەن نېمە؟ تەنىس مەنىۋى. شۇڭا تانى كەلتۈرۈش ئۈچۈن شۇ. ئەمدى ھال سۆزلىگۈچىدۇر، پالان گەپنى، ما ئادەمنىڭ ئەھۋالى مانا ئۇقتۇرۇۋاتىدۇ دەپ قالساق، بۇنىڭدىمۇ تەشبىھنىكى ئوخشىتىشنى تەقدىر قىلىمىز. ما دالالەت دېگەن مۇشەببەھ بولىدۇ. يەنى ئۇقتۇرغۇچى دېگەن گەپ. ئۇ چاغدا مۇشەببەھ بىھى بولغان ناتىق بولىدۇ. بۇنى دەپ قىلىمىز، تەقدىر قىلىمىز. تەقدىر قىلىپ ئاندىن كېيىن مۇشەببەھ بولغان دالالەتنى چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭكى ئورنىغا ناتىقنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا سۆزلەيمىز. نېمە؟ ئەكېلىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئىستىئارە تەبىئىيە بولىدۇ دەيدۇ. ۋە لامىت تەلىل. ۋە تەقدىر قىلىنىدۇ شۇ تەشبىھنى لامى تەلىلدە. ئاللا تائالانىڭكى فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا دېگەن سۆزنىڭ ئوخشىدىكى. مانا ئاللا تائالا شۇ سۆز شۇنداق دېدى. تېپىۋالدى شۇ مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پىرئۆننىڭكى جەمەتى، بالىۋاقىلىرى، يەنى نىل دەرياسىنى نېمە قىلدى؟ تېپىۋالدى. نېمە ئۈچۈن تېپىۋالدى؟ ليكون لهم عدوا وحزنا. تاشۇكى بولغاي مۇسا ئۇلارغا دۈشمەن ۋە غەم قايغۇ سالىدىغان، مانا مۇشۇنداق بىر كىشى بولسا ئۈچۈن، شۇڭا ھېلىقى پىرئەۋننىڭ ئالدى كەلگۈسى بىز دۈشمەن بولسۇن ماۋۇ. بىز كەلگۈسىدە بىزنى غەمگە سالىدىغان، مۇشۇنداق گېپىمىزنى ئۇنىمايدىغان، قارشى چىقىدىغان بىر ئادەم بولسۇن دەپ نېمە قىلىۋالدى؟ تېپىۋالدى دېگەن گەپ. ئەسلى تېپىۋېلىشتا مۇشۇنداق مەقسەت قىلامدۇ بىر ئادەم بىر ئىشنى قىلغان ۋاقتىدا ماڭا زەرەر قىلسۇن دەپ قىلامدا؟ قىلمايدۇ. قىلمىغاندىكىن ما يەردە نېمە بار؟ تەشبىھچۇ بار. نېمە دەيدۇ ئەمدى؟ مانا تەشبىھنىڭكى ئوخشىتىشنىڭ ئۆزىنى، مانا لامنىڭ تەلىلىدىكى فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا دېگەن سۆزنىڭ ئوخشىشىدىكى لامدا تەشبىھ، ئوخشىتىشنى تەقدىر قىلىنىدۇ، ئاداۋەتنى ۋە ھۆزننى تېپىپ ئالغاندىن كېيىن. يەنى تېپىپ ئالغاندىن كېيىن، مۇسا ئەلەيھىسسالام تېپىپ ئالغاندىن كېيىنكى بىر ئاداۋەت ۋە غەم قايغۇرۇش بار. شۇ نەرسە مۇتەئەللىق بولىدۇ يەنى. شۇ نەرسىنىڭ ئۆزىنى ئوخشاتتۇق نېمىگە؟ شۇ نەرسىنىڭكى غايە نېمىسىگە؟ ئىللىتىگە. غايە ئىللىتىگە نېمە قىلدۇق ئۇنى؟ ئوخشاتتۇق دەيدۇ. ئەمدى ئاداۋەت، ما ئاداۋەت بولسا، دۈشمەن بولسا، ما غەم قالدۇرسا دېگەن گەپ، بۇ نېمە بولغان بولدى؟ ئۇ مۇشەببەھ بولغان بولدى. شۇنداقمۇ ئەمدى؟ مۇشەببەھ بولغان بولدى. مۇشەببەھ بولغاندىن كېيىن بۇنىڭكى مۇشەببەھ بىرسى نېمە؟ ئۇ تېپىۋېلىشتىكى بولغان بىر غايە بار. ئۇ غايە نېمە؟ مانا ئاشۇ، ماڭا پايدا قىلسۇن ۋە ھاكازا دەپ مۇنداقچۇ قىلىدىغان گەپ. ماڭا بالا بولسۇن دەپ قىلغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن غايىتى ئىللەتلىك بولغان ئاش نەرسە نېمە بولغان بولدى؟ ئۇ مۇشەببەھۇن بىھى بولغان بولدى. مۇشەببەھۇن بىھى بولغاندىن كېيىن بۇ يەردىكى لامنىڭ ئۆزى شۇ بولغاندىن كېيىن، شۇنى ئۇقتۇرغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ يەردە بىر نېمە باركەن، تەشبىھ باركەنكى، مۇشەببەھنى چۈشۈردۇق، مۇشەببەھۇن بىھىنى زىكىر قىلدۇق. زىكىر قىلىش ئارقىلىق ئەنە فالتقطه ليكون، نېمە دېدى؟ ليكون لهم دەپ مۇشۇنىڭ كەلتۈردى. كەلتۈرگەندىن كېيىن ئۇ مۇشەببەھ بولدى. بۇ يەردە مۇشەببەھ بولغان نەرسىنىڭ ئۆزى ئاشەدە دۈشمەن ۋە غەم قىلىش، ئۇنىڭكى مۇشەببەھ بولغان نەرسىنىڭ ئۆزى تېپىۋېلىش، تېپىۋېلىشقا بىر غايە بارتى. شۇنى ئوخشاتتۇق. ئۇنداق بولغاندىن كېيىن ئايەتتىكى ھەزەن ۋە نېمىنىڭ ئۆزى چۈشۈپ كەتتى. ئۇنىڭكى ئورنىدا ليكون عدوا دەپ غايە بولغان لامدىن چىققان بىر غايە بارغۇ. شۇ نەرسىنى ئۆزى ئايەتتە دېدۇق. بۇ ئۇنىڭغا نېمە قىلدى؟ ئوخشىغان بولدى. بۇ يەردە ھەم تەشبىھ چىقتى. ئانداق بولغاندىن كېيىن ھەرپتە بولغان، تەشبىھدە بولغان، ھەرپتە بولغان نېمە ئۇ؟ نېمە ئۇ ھېلىقى؟ تەشبىھ نېمىكەن؟ ئىستىئارە. ئايەتتىكى مۇتەئەللىق بولغان، لامنىڭكى مۇتەئەللىق بولغان، لامدىكى لىيە، نېمە؟ ليكون لهم. ليكون لهم لامدىكى كەلگەن دۈشمەن بولۇش دېگەن شۇ مۇتەئەللىق بولغان نەرسە شۇ بولىدىكەن. دۈشمەن بولۇش بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسە نېمە بولغان بولدى؟ مانا ئاداۋەت دۈشمەنلىك ئۆزى بۇ ئوخشاش بولغان بولدى. ليكوندىن ھېلىقى نېمە بولغان؟ يەنە بىر نەرسە ئوخشاتقان بولدۇق، ھېلىقى غايە پايدا قىلىدۇ دېگەن نەرسىنىڭ ئۆزىگە بۇنداق قىلدۇق. شۇنىڭ بىلەن بۇنى شۇ مۇشتاق تەشبىھ ئىستىئارە تەبىئىيە دەيدىغاننىڭكى قاتارىغىچۇ كىردۇردۇق دەيدۇ. بىئىللەتىل غائىيەتى. مانا بۇ ئىللەت غايىگە نېمە قىلدۇق ئۇنى؟ بۇنى ئوخشاتتۇق. يەنى ئىللەت غايە. يەنى ئاداۋەت، ھۆزن. ئاشۇ ئىللەتى غايىگە نېمە قىلدى؟ ئوخشىدى. نېمە قىلدى؟ ئۇنى ئوخشاتتۇق. ئاندىكى بۇ ئوخشىتىش ئۆزى شۇنىڭ بىلەن ئۇنىڭكى ئاخىرى تېپىۋالسا قانداق بولاتتى؟ ئۇنىڭدىكى غەم قايغۇ تېپىۋالسا، ئۇنىڭدىكى كېلىدىغان بىر ئىش بارتتى. ئىشنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزى، مانا نېمە قىلىپ، ياخشىلىق، ئاندىن تەربىيە قىلىپ، ۋە ھاكازا. مانا بۇچۇ ئىش بولاتتى. قىلغاندىكى شۇنىڭ بۇ يەردىكى ئاۋۇ ئىللەتى غايە ئۈچۈن مۇرەتتەپ بولغان لامنىڭكى ئۆزىنى، ئاشۇ لامنىڭكى ئۆزىنى، مانا ئاداۋەت ۋە دۈشمەننىڭكى ئۆزىگە نېمە بولسۇن، مانا مۇشۇ ۋەسىلە بولسۇن دەپ ئانىغا نېمە قىلدى؟ بۇ يەردە ئوخشاتتى، شۇڭا ئۇنى چۈشۈرۈپ، ئاندىن بىر ئىستىئارە كېلىپ چىقتى. دەيدۇ ئەمدى. ومدار قرينتها في الأوليين. في الأوليين. على الفاعل. ئەمدى شۇ ئىستىئارە تەبىئىينىڭكى قەرىنىسىنىڭكى مادارى. يەنى ئىستىئارە تەبىئىينىڭكى ئىستىئارە تەبىئىي ئىكەن دەپ بىلدۈرىدىغان شۇ نەرسىنىڭكى ئاساس دەۋرى قىلىپ تۇرىدىغان، يەنى مەركەز نېمىسى نېمە ئۇ دېسە، مەدار دېگەن شۇ ئايلىنىپ تۇرىدىغان. قەرىنە دېگەن ئاشۇ ئىستىئارە تەبىئىينىڭكى، ئىستىئارە تەبىئىي ئىكەن دېگەننى بىلدۈرۈپ تۇرىدىغان، يەنى قەرىنە بىلىمىز بارنى، شۇ بىلدۈرۈپ تۇرغان ئۇنىڭ مەركەز، يەنى دەۋر، شۇ ئاساسىسى. ئەۋۋەلقى ئىككىسىدە پېئىل ۋە نېمىدە پېئىلدىن ئىشقا قىلغان نەرسىنىڭ ئۆزىدە پائىلغا بولىدۇ. پائىلغا شۇ قايتىدۇ. بىز ئەمدى ئايەدە، نېمىدە، ئانىدا ھېلىقى مۇتەئەللىق دېگەن، پېئىلنىڭكى ئۆزىدە مەسدەر دېگەن بولساقمۇ، ئۇ چاغدا تەشبىھ نېمە قايتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىستىئارىنىڭ ئۆزى پائىلغا قايتىدۇ. نېمىدە؟ نەتەقەتىل ھالۇ بىكەزادا. كازانى ئوخشىدى. سۆزلىدى، ھالەت پالان ئىشنى سۆزلىدى دېگەن ۋاقىت ئۆزىدە، بۇ يەردە بىز ئىستىئارە تەبىئىيە بار دېدۇق. ئىستىئارە تەبىئىيەتنىڭكى بۇ يەردە بار ئىكەنلىك قەرىنىسىنىڭ ئۆزى، بۇ يەردە ئەل ھال دېگەن گەپنىڭ ئۆزى بولىدۇ. چۈنكى ھال سۆزلەمدە سۆزلىمەيدۇ. بىز سۆزلىمىگەنگە قاراپ، ھە، بۇ ئىستىئارە ئىكەن دەپ نېمە قىلىمىز بۇ يەردە بىلىمىز. ياكى مەپئۇلدۇر. قەتەلەل بۇخلە ۋە ئەھيە ساماھەتە دېگەن شائىرنىڭ سۆزىگە ئوخشاش. مانا ئۆلتۈردى بۇ ئادەم بېخىللىقنى ۋە تىرىلدۈردى بۇ ئادەم نېمىنى، نېمىنى؟ قول ئوچۇقلۇقنى، ساخاۋەتنى نېمە قىلدى؟ تىرىلدۈردى دەپتۇ. مۇشۇ ئادەمدە قەتەلەل بۇخلە دېگەن بۇ يەردە پېئىل ئەمدى. پېئىل بولغاندىكىن ئۆلتۈردى، بېخىللىقنى ئۆلتۈردى دېگەن گەپ، يوق قىلدى دېگەن گەپ. يوق قىلدىنىڭكى ئۆزىدىن ئۆلتۈرسىمۇ يوق قىلدى، ئەنە بۇ مۇشەببەھ بولدى، قەتەل مۇشەببەھ بولدى، ئۇنى دېدى. ئەمما بۇنىڭكى قەرىنىنىڭكى يېقىن ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ئالامەت نېمە ئىكەن؟ بۇخل ئىكەن. بۇ بۇخل دېگەن نېمە؟ مەنىۋى نەرسە، بۇنى ئۆلتۈرگىلى بولامدا؟ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ھە، بۇ قەتەلنىڭ ئۆزى ئەپنا ياكى يوقاتتى، ھالاك، پۈتۈنلەي تۈپيۈز قۇرۇتۇۋەتتى دېگەن مۇشۇ پېئىلنىڭكى ئىستەسەلە دېگەن پېئىلدىن نېمە ئىكەن، ئۇنىڭدىن، ئۇنىڭ ئورنىچۇ كېپتۇ دەيمىز. ۋە ئەھيا ساماھەتە دېمەڭ. تىرىلدۈردى بۇ ئادەم مانا سېخىيلىقنى. سېخىي دېگەن نېمە؟ بىر مەنىۋى بىر قىلىق. قىلىۋالغاندىكىن بۇنى بىر ئادەم تىرىلدۈر، نېمە قىلغان؟ جان بېرىپ، جان، ماددىي نەرسە ئۇنى تىرىلدۈرەلمەيدۇ. يەنى بۇ يەردىكى ئىستىئارە تەبىئىي بولۇشنىڭكى ئالامىتى نېمە ئىكەن؟ مانىڭدا بىرسى ئاۋۇ نېمە ئىكەن؟ بۇخل ئىكەن. يەنە بىرسى نېمە ئىكەن؟ ئا يەردىكى ساماھ ئىكەن. كەڭچىلىك، يەنى كەڭ قورساقلىق. بۇنى تىرىلدۈردى دېگەندىكىن، ھە، ئەھيانىڭ ئۆزىنى بىز نېمە قىپتۇق قوچانىزدا؟ بارلىققا ئەكىپتۇ. پەيدا قىپتۇ. ئەھدەسە، ئەۋجەدە دېگەن گەپتىن نېمە ئىكەن؟ ئۇنىڭدىن ئىستىئارە ئىكەن. بۇ ئەۋجەدە، بۇ ئەھيا دېگەن گەپنىڭ، نېمە، ئەۋجەدە، مانا ئەھدەسە دېگەن گەپنىڭ ئۆزى قانداقكى بىر ئادەم ئەھيا قىلغان بولسا، ئۇنى پەيدا قىلدى، مانا ئۇنى پەيدا قىلىپ ئوخشىدى. بۇنى ئانى چۈشۈرۈۋاتتۇق، ما قالدى، شۇ ئىستىئارىچۇ تەبىئىي بولدى، دەپ بۇنىچۇ قارىن ئىكەنلىكىنى ئاشۇ ساماھ، ئاندىن كېيىن نېمە، بۇخلىچۇ بىلدۈردى، دەپ بۇنى نېمە قىلىمىز، ئوقۇيمىز دەيدۇ. ۋە يەنە شائىرنىڭكى نۇقرىئىھىم لىھەزەمىياتىن نەقۇددۇ بىھا دېگەن نېمە ئوخشاش؟ سۆزىگىچۇ ئوخشاش. بىز مېھمان قىلىمىز. بىز يەنە نېمە قىلىمىز ئۇنى؟ مانا مېھمان قىلىمىز ھۇزمىياتنى. مانا ھۇزمى، بىز مېھمان قىلىمىز ئۇلارنى ھۇزمىيات تائاملار ئۈچۈنكى مانا كېسىمىز بىز ئۇ ھۇزمىياتنى نېمە قىلىمىز؟ كېسىمىز، نەقۇددۇ، پارچىلايمىز دەپتۇ ئەمدى. ما يەردە ئەمدى ھۇزمىيات دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى لەھزەم، ھەزم دەيدىغان. ھەزمىيات. ھەزمىيات دەيدىغان، ھەزم دەيدىغان بىر نېمە باركەن، ئەمدى بىر يېمەك. شۇنى ھەزمىيات دەپ نېمە قىلىدىكەن، ئۇنى ئاتايدىكەن. لەھزەمىيات. لەھزەمىيات، لەھزەمىيات. لەھزەمىيات دەپ ئاتايدىغان، بىز مېھمان قىلدۇق، بىز ئۇلارنى لەھزەمىيات دېگەن نېمە بىلەن؟ يېمەكچۇ بىلەن دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەمدى يەنى بىز ئۇلارنى لەھزەمىيات بىلەن مانا نېمە قىلىمىز؟ مېھمان قىلىمىز. مېھمان قىلىپ كېسىمىز، بىز بۇ لەھزەمىياتنى نېمە قىلىمىز؟ كېسىمىز. ئاشۇ تۆگىنىڭكى نېمىلىرىنى، ئۇ ھېلىقى لۆككىلىرىنى كېسىپ، مانا مۇشۇنداق قىلىپ نېمە قىلىمىز؟ ئۇلارنى مېھمان قىلىمىز دېدى. مېھمان قىلىمىز دېگەن بولغاندىكىن، بۇ يەردە مېھمان قىلىش دېگەن نېمە دېگەن گەپ؟ بىر ئادەم ئۆيگە زىياپەت بىلەن كىرىش ئارقىلىق بۇ ئادەمنى راھەت قىلىپ، خۇشال قىلىپ، مۇشۇنداق قىلغان گەپ. بۇ ئادەم ھەم كېسىپ بۇلىنى قورقۇتۇپ، مۇشۇنداق ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىلىمىز دەپتۇ. دېگەندىكىن، ما يەردە نۇقرى دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇنىڭكى ئىستىئارە دېگەنلىككە قارشىسىنى بىلدۈرگەن لەھزەمىيات دېگەن مەپئۇلچۇ بىلدۈرىدىكەن. بىلدۈرگەندىكىن، بۇنى نېمە دەيمىز؟ ئىستىئارە تەبىئىيە دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭدا ئاتايمىز. بۇنىڭكى ئىستىئارە ئىكەنلىكىنىڭ قەرىنىنىڭكى ئۆزى لەھزەمىيات دېگەن ئاشۇ نېمە بولىدىكەن؟ مەپئۇلچۇ بولىدىكەن دەيدۇ. ياكى نېمىدۇر؟ ئۇنىڭكى قەرىنىسى مەجرۇردۇر. مانا ئاللا تائالانىڭكى فبشرهم بعذاب أليم دېگەن سۆزگە ئوخشىغان. مانا خۇش بېشارەت بەرگىن، ھەي مۇئمىن مۇسۇلمان، ئۇ كاپىرلارغا مەن قاقشاتقۇچ ئازاب بىلەن نېمە قىلغىن، خۇش بېشارەت بەر دەپتۇ. مۇشۇ يەردىكى بەششىرھۇم دېگەن گەپ، سەن ئۇلارنى خوش قىلىۋەت دېگەن گەپ بولىدۇ. خوش قىلىۋەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەم كۈلىدىغان، راھەتلىنىدىغان بۇنداق نەرسىلەر خوش قىلىمىز. ھەرگىز ئازابلاپ، ئۇنى قىيناپ قىلىدىغان نەرسە خوش قىلغىلى بولامدا؟ بولمايدۇ. بولمىغاندىكىن بۇ يەردە نېمە بار دېدۇق ئەنە؟ بۇنى ئىستىئارىچۇ بار دېدۇق. ئىستىئارىنىڭكى بار ئىكەنلىكى دەلىل نېمە؟ بىئازابىن ئەلىمدىكى باردىكى دېگەن مەجرۇر. مەجرۇر بولغاندىكىن بۇ يەردە مەن قاقشاتقۇچ ئازاب بىلەن بىر ئادەم خوش قىلغىلى بولمايدۇ. خوش قىلغىلى بولمىغاندىكىن دېمەك، ما يەردىكى فەبەششىرھۇم دېگەن گەپنىڭ ئۆزى نېمىدىن ئىستىئارە ئىكەن؟ ئەنزىرھۇم دېگەندىن نېمە ئىكەن ئۇ؟ ئىستىئارە ئىكەن. يەنى قورقات سەن ئۇلارنى، ئازابىن ئەلىمدىن قورقات دېگەندىن ئىستىئارە ئىكەن. دەپ مۇشۇنداق نېمە قىلىپ، ئىستىئارە تەبىئىينىڭكى ئۆزىنى بۇنىچۇ بىلىمىز. قەرىنىسى مۇشۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ گەپ نېمە قىلدى ھازىر؟ ئۇ گەپچۇ تۈگىدى ئەمدى. يەنە بىر مەزمۇن كەلدى. وباعتبار آخر. ئەمدى يۇقىرىدا ئىستىئارىنىڭ ئۆزى مانا لەپزىي ئېتىبار بىلەن ئىككى قىسىم بولغان بولدى. بىرسى ئەسلى، يەنە بىرسى تەبىئىي. بۇ گەپ نېمە قىلدى بۇ يەردە؟ تۈگىدى. ئەمدى ئىستىئارىنى يەنە بىر خىل ئېتىبار بىلەن يەنە تۆۋەندە قانچە قىسىم بولىدىكەن؟ ئۈچ قىسىم بولىدۇ دەيدۇ. بۇ ئۈچ قىسىمچۇ بولىدۇ. بىرىنچىسى مۇتلەق، يەنى ئىستىئارە مۇتلەقە. يەنى مۇتلەق قەيتسىز نېمە؟ ئىستىئارە. بۇ ئىستىئارە مۇتلەق، ئانداق بىر ئىستىئارىدۇكى، يېقىنلاشمىدى بۇ ئىستىئارە بىردە بىر سۈپەتكە ۋە نېمىگە، تەپرىقىغا. يەنى بىر سۈپىتى يوق ئۇ ئىستىئارىنىڭكى ئۆزىنىڭ، ياكى ئۇنىڭدىن ئارقىدا كېلىدىغان، شاخشاپ كېلىدىغان، مۇنداق ئۇششاق-چۈششەك، يەنى مۇتەئەللىق بولۇپ كېلىدىغان بىر نېمە، ياكى نېمە دەيمىز، ئوشۇ ياكى ئۇنىڭ ئارىلىشىپ كەلگەن مەپئۇل ياكى بىر نەرسىچۇ يوق. يوق بولغاندا ساپ ئاشتاق كەلگەن ھالەت بولغان بولسا، بۇ ئىستىئارىنىڭ ئۆزى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ئىستىئارە مۇتلەقە دەيدىكەنمىز. ئەمدى بۇ يەردە سۈپەتكە يېقىنلاشمىسا دېدى. سۈپەت دېگەن گەپنىڭ ئۆزىنى ئىشلىتىشتە نېمىدە ئىككى خىل كۆز، ئىككى خىل ئادەت بار. بىرسى سۈپەت دەپ كەلسە، نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھىغا ئاساسەن، شۇ بىر ئىسىمدىن كېيىن كەلگەن بولسا، مانا ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئۇ ئىراب ئۇنىڭغا ئەگىشىدۇ، بۇنى سۈپەت دەپ ئاتايمىز. شۇنداقمۇ سۈپەت؟ ئەمدى يەنە بىر سۈپەت بار. بۇ سۈپەت بۇ يەردە بۇ مەقسەت ئەمەس. ماۋۇ، ما مەنىۋى گەپنى قىلغاندىكىن ئىلىم بايان، ئىلىم باياننىڭ ئۆزى لەپزىنى گېپىنى قىلمايدۇ. ئەمما نەھۋىيدە لەپزىنى گېپىنى قىلىدۇ، ئۇ سۈپەت، ئا سۈپەت. ئەمدى سۈپەتتىكى يەنە بىر سۈپىتى بار. يەنى مۇشۇ مەقۇلات ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە ئۇ قاۋۇ دۇنيادىكى نەرسىنىڭكى ئۆزى ئىككى خىل. بىرسى زاتىي، زات دەيدۇ، يەنى جەۋھەر دەپ ئاتىلىدۇ. يەنە بىرسى نېمە؟ مەنىۋى، يەنى سۈپەت. بۇ يەردىكى جەۋھەردىن باشقا، ما يەردىكى سۈپەت دېگىنى شۇ ھېلىقى جەۋھەردىن باشقا ئارىزىي بولۇپ كەلگەن مۇشۇ جىسىم ۋە جىسىمدىن باشقا نەرسە كېرەكنىڭكى ئۆزى قوشۇمچە رەڭگى، ئېگىزلىكى، ئورۇقلۇقى ۋە ھاكازا، يېدى، ئىچتى، ماڭدى، تۇردى دېگەن ھەممىسى بۇ نېمە بولىدۇ بۇنى؟ بۇنى ئارىزىي، يەنى سۈپەت دەيدۇ. بۇ يەردە دەيدۇ ئەمدى مۇسەننىپ. مۇراد، ما يەردىكى سۈپەت دېگەن گەپ بىلەن ئىلىم باياندىكى مۇرادىمىز سۈپەتى مەنىۋى مۇرادتۇر. يەنى جەۋھەرنىڭ، ماددىنىڭ قارشىسىدا بولغان، جىسىمنىڭ قارشىسىدا بولغان نېمە ئۇ؟ سۈپەت مۇرادتۇر. ئەمەس، نەتچۇ ئەمەس. نەھۋىي ئۆلىمانىڭ ئىستىلاھىدىكى نەت ئەمەس. بۇنىچۇ بىلىپ قويۇڭ. دەيدۇ. ئۇنداق بولسا، ئۇنداق بولغاندىكىن سىز مايا سۈپەت مىسال كەلتۈرسەك، ئۇ چاغ قېنى بۇ، مايا تابىئى مەتبۇ، بۇ يەر پائىل پائىل دېگەن گەپ يوققۇ دەپ قالماڭ. بىز بۇ يەردە نېمىنى ئىرادە قىلىۋاتىمىز؟ سۈپەتتىن مەنىۋى سۈپەت ئىرادە قىلىۋاتىمىز دەيدۇ. بۇ يەردە ئەمدى سۈپەت يېقىنلاشمايدىكەن دېگىنى، مەۋسۇپ سۈپەتتىن ئىبارەت بولغان نەھۋىي ئىستىلاھىدىكى بىر سۈپەتتە ئۇ مۇراد ئەمەس. يەنى ئۇنىڭدا مەيلى مەۋسۇپ سۈپەت بولسۇن ياكى يەنە بىر سۈپەت بولسۇن، ئۇ زات بولۇپ كەلمىگەن نەرسىنىڭ ھەممىسى نېمە؟ ئۇ مۇراد دەيدۇ. ئىككىنچىسى نېمىدۇر؟ ئۇ مەنىۋى مۇجەررەدە بولغان، مانا بۇ ئىستىئارىدۇر. مۇجەررەدە. ئىندى ئەسەدۇن، مېنىڭ قېشىمدا يولۋاس بار دېسە، ئۇ چاغنىڭىزدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭىزدا مېنىڭ قېشىمدا يولۋاس بار دېگەن ۋاقىتتا نەھۋىي ئۆلىماسىدا خەبىرى مۇقەددەم مۇبتادا دەيمىز. ئەمدى ماۋۇ بايان ئۆلىمانىڭ ئىستىلاھىدا نېمە دەيمىز ئۇنى؟ ئەسەد دېگەن گەپنىڭ ئۆزى سۈپەت. چۈنكى مېنىڭ قېشىمدا بىر نەرسە باركى، ئۇ بار نەرسە نېمە؟ يولۋاسكەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر سۈپەتچۇ بولۇشى كېرەكچۇ؟ كېرەك دەيدۇ. بۇنداق يېقىنلاشماپتۇ. يەنى سۈپەت، يەنى يولۋاس ئانداق ئىكەن، يا مۇنداق ئىكەن، يا ئانداق مۇنداق دېمەپتۇ. بۇنى نېمە دەيدىكەنمىز؟ مۇتلەق ئىستىئارە دەيدىكەنمىز. ئىككىنچىسى مۇجەررەدە. يالىڭاچ قىلغان نېمە؟ ئىستىئارە. بۇ يالىڭاچ قىلغان ئىستىئارە. ئاندا بىر ئىستىئارىدۇركى، يېقىنلاشتۇرىدۇ ئۇ ئىستىئارىنى، ئاندا بىر ئەمەس، مۇناسىپ كېلىدۇ ئۇ مۇستەئار لەھكە. مۇستەئار لەھكە مۇناسىپ كېلىدىغان نەرسىنى زىكىر قىلىپ قالساق، ئۇ چاغدا ئىستىئارە نېمە؟ مۇجەررەدە دەيمىز. مەسىلەن، شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. غەمرۇر رىدا ئىزا تەبەسسەمە زاھىكەن دەپتۇ. ئىزا تەبەسسەمە زاھىكەن دەپتۇ. بۇ ئادەم رىداسى، بۇ ئادەمنىڭ تونى جىقتۇر. قاچانكى كۈلسە، ئۇ ئادەم مىيىقىدا كۈلسە، كۈلگەن ھالەتتە. شۇنداق مىيىقىدا كۈلۈپ قويسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى كىيىۋالغان تونى دېگەن ناھايىتى جىقىپ كېتىدۇ. مۇشۇنداق نېمە ئۇ ئادەم دەپتۇ. مانا مۇشۇ يەردە نېمە؟ مانا مۇشۇنداق نېمە بۇ؟ ئادەم دەپتۇ. بۇ يەردە ئەمدى غەمرۇر رەدا دېگەن گەپ نېمە؟ رەدا دېگەنكى ئۆزىنى مۇشەببەھ بىھ بولۇپ، مۇشەببەھ نېمە ئۇ؟ مۇشەببەھنىڭكى ئۆزى، نېمە ئۇ؟ بېرىش. يەنى ھەدىيە قىلىپ بېرىش جىق دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە؟ ھەدىيە دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئېتا، بۇ مۇشەببەھ. مانا رىدا، بۇ، نېمە بولىدۇ بۇ؟ كىيىۋالغان كىيىمنىڭكى مۇشەببەھ بىھ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن كىيىمى جىق دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ ئادەمنىڭ ھەدىيەنى بېرىشتىكى جىق دېگەنچۇ گەپ بولىدۇ. گەپ بولغاندىن قاچان كۈلسە دېگەندىن كېيىن، مانا بۇ ئادەمنىڭ رىداسى جىق دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ چاغدا مۇستەئار لەھنىڭكى نېمىسى كەلدى؟ مۇستەئار لەھكە يېقىن بولغان بىر سۈپەتنى كەلدىكى، نېمە ئۇ؟ غەمرۇ. غەمرى دەپ جىق دېگەن گەپنىچۇ بۇ يەردە نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئەكەلدۇق. بۇنى ئەكەلگەندىن كېيىن بۇ نېمىتى ئۇ؟ مۇستەئار لەھتى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارى بىز نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مۇستەئارە، يەنى ئىستىئارە مۇجەررەدە دەيدىكەنمىز دەيدۇ. ئۇنداقتا غەمرۇ رىدا، غەمرۇ رىدا بولغاندىن كېيىن، يەنى رىدانىڭ ئۆزى مۇشەببەھ بىھ بولغاندىن كېيىن، مۇشەببەھ بىھنىڭكى، ئۇنىڭكى نېمىسى بولغان، سۈپىتى بولغان غەمرىنى ئەكەلگەندىن كېيىن كۆپلۈك دەپ، ئۇ چاغدا نېمە؟ ئىستىئارە مۇجەررەدە دەپ ئاتىلىدىكەن. يەنە بىرسى، ئىستىئارە نېمىدۇر؟ ئۇ مۇرەششەھەدۇر. يەنى تەرشىھ، يەنى نېمە قىلغان؟ زىننەتلەنگەن. تاللانغان نېمە ئۇ؟ ئىستىئارە دېگەن گەپ. بۇ ئىستىئارە مۇرەششەھە، ئاندا بىر ئىستىئارىدۇكى يېقىنلاشتى ئۇ، ئاندا بىر ئەمەس مۇناسىپ كېلىدۇ ئۇ، مۇستەئار مىنھۇغا. مانا مۇستەئار مىنھۇغا نېمە قىلىدۇ؟ يېقىنلىشىدۇ، كەلگەن ھېلىقى نەرسە ئۆزى. بۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئىستىئارە مۇرەششەھە دەيدىكەنمىز. أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين دەپتۇ. مانا ئاشۇ مۇناپىقلار ياكى يەھۇدىيلار شۇنداق بىر كىشىلەردۇركى، سېتىۋالدى ئۇ زالالەتنى، ھىدايەتنىڭكى قارشىلىقىنى نېمە قىلدى؟ زالالەت سېتىۋالدى دەيدۇ. مانا ھىدايەت ئۇنىڭ قولىدا ئىدى. قولىنى شۇ ھىدايەت بېرىپ، ئۇلار زالالەتتىن ئىبارەت بولغان نەرسىنى ئۆزى نېمە قىلدى؟ بۇلار سېتىۋالدى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى تىجارىتى نېمە قىلمىدى؟ زالالەتتە ئەمدى سېتىۋالغان پايدا قىلىدۇ دەپ ئالغان بولسا، ئۇ تىجارىتى ئۆزى پايدىچۇ قىلمىدى. مانا مۇناپىق بىلەن يەھۇدىيلار ياكى مۇناپىق يا يەھۇدىينىڭكى ئەھۋالى مانا مۇشۇ دېدى. بۇ يەردە ئەمدى ئىشتەرا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىشتەرا دېگەن گەپنىڭكى فىقھىي ئۆلىمانىڭ ئىستىلاھىدا بىر ئادەم، مانا ساتقۇچى ۋە سېتىۋالغۇچى مال پۇل بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن سېتىۋالدى دېگەن گەپ، سېتىۋالغان ئادەم قولىدىكى پۇلنى بېرىپ، قولىنى بېرىپ، ساتقۇچى ئادەمدىن ساتقۇچى ئادەم قولىدىكى مەبىئنىچۇ ئېلىۋالىدۇ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ شەر، يەنى ئىشتىرا، سېتىۋالدى دەيدۇ. بۇ يەردە سېتىۋالغىنى يوق. بۇ يەردە مۇناپىق بىلەن، مۇناپىق نېمە بىلەن يەھۇدىيلارنىڭ ئۆزى ئاشۇنداق سېتىۋالغىنىچۇ يوق. بۇ يەردە نېمىدىن، نېمە دەيمىز؟ ئىستىئارە دەيمىز. بۇ يەردە تېگىشتۈردى. ئىستەبدەلۇ. نېمە دېگەن گەپ؟ يەنى ئاشۇلار شۇنداق بىر كىشىدۇركى، تېگىشتۈردى بۇلار زالالەتنى ھىدايەتكە تېگىشتۈردى. يەنى ئاللا تائالا بۇلار ھىدايەت بەرگەن، تارىختىن بۇيان پەيغەمبەرنى ئەۋەتىپ، ھەم ئۆزىنىڭ ئىچىدە مۇناپىق پەيغەمبەر بار. مۇشۇنداق تۇرغۇن بۇ ئادەم بۇنى ئالماي، ھىدايەتنى تاللاپ، ئۇنى، نېمە، تاشلىۋېتىپ، ئۇنىڭكى ئورنىغا زالالەتنى ئېپىلىپ، زالالەت بىلەن تېگىشتۈرۈپ، بۇنىڭ بىلەن شۇ مېڭىپ كەتتى دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئىشتارا دېگەن گەپنىڭ ئۆزى بىز ئىستەبدەلۇ دېگەن نەرسىگە نېمە قىلدۇق؟ ئۇنىڭدا ئوخشىتىپ شۇنى ئىستىئارە دېگەن بولدۇق. دېگەن بولغاندىن كېيىن بۇ يەردە مۇشەببەھۇن بىھىنىڭكى نېمىسى؟ بۇنىڭكى لايىق بولغان سۈپەت بار، ئۇ نېمە؟ فەما رەبىھەت تىجارەتۇھۇم. بۇ يەردە بۇ سۈپەت كەلدى. ئاندىن ئۇنىڭكى بۇ سۈپەتنىڭ ئۆزى كەلگەن ۋاقتىمىزدا بۇ تەشبىھنىڭ ئۆزىنى دېگەنمىز ئىستىئارە مۇرەششەھە. شۇ دەيمىز دەيدۇ. ئەمدى ۋەقەد يەجتەمىئانى. بەزىدە توپلىشىپ قالىدۇ بۇ ئىككىسى. يەنى قاۋۇ ئىستىئارە مۇرەششەھە بىلەن ئىستىئارە مۇجەررەدە. شۇ ئىككىسى بىر يەردە شۇ كېلىپ قالغان ئىش شۇ بار. دەيدۇ. ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. لەدا ئەسەدىن شاكى سەلاھى مۇقەززەفى لەھۇ لىبەدۇن ئەزپارۇھۇ لەم تۇقەللەمى دەپتۇ. مانا مەن بىر يولۋاسنىڭ قېشىدىمەنكى، ئوق سالاھى نېمە؟ يەنى قورالنىڭ ئۆزى كامىل. تولۇق قوراللانغان بىر يولۋاسنىڭ قېشىدىمەنكى، نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۇ ئېتىلىپ تۇرىدۇ. ئېتىلىپ، ماڭ ئۇرۇشقا بار، سەن دېگەن باتۇر بولغاندىكىن، بەك مەرگەن بولغاندىكىن، ئۇستا بولغاندىكىن، ماڭ ئۇرۇشقا بار دەپ ئېتىلىپ تۇرغان مۇشۇنداق بىر ئادەمنىڭ قېشىدىمەن. مانا ئۇ ئادەم ئۈچۈن باردۇر. ئۇ ئادەم ئۈچۈن باردۇر، يەنى ئۇ يولۋاس ئۈچۈن باردۇر. نېمە بار؟ لىبەت بار. يەنى بوينىدا ئۆسىدىغان مۇنداق نېمىسى بار؟ يايلىسى بار. يەنى يولۋاسنىڭكى بوينى شۇنداق يوغان تۈك بارغۇ، جاسۇسلۇق كۆرسىتىدىغان. شۇنداق بىر يولۋاس ئۇ دەيدۇ. شۇنىڭ قېشىدا مەنكى ئۇنىڭكى تىرمىقى. يەنى ئۇ يولۋاسنىڭ تىرمىقى نېمە قىلمىغان، ئۇنى ئېلىنمىغان. نېمە قىلمىغان؟ ئېلىنمىغان. ئېلىنمىغان تىرمىقىدا مۇشتوق تۇرىدۇ. ھەم ئۇنىڭ تۈكى مۇشۇنداق باتۇرلۇق بىلدۈرۈپ تۇرىدۇ. بويۇن تۈكى مۇشتوق شۇنداق تۇرىدۇ. ئەمما قورالى رەسمىي جىق. ئۇ دېگەن داۋاملىق ئاشۇ ئۇرۇشنىڭ ئالدىدا مېڭىپ دەپ ئېتىلىپ تۇرىدىغان مۇشۇ ئادەمنىڭ قېشىدىمەن. ئۇنداق مەن قورقمايمەن ئۇنداق بولغاندىكىن. دەپتۇ ما ئادەم. ئەمدى مۇشۇ يەردە ئەسەدەن دېگەن گەپتىن مۇراد نېمە؟ زەيدەن، يەنى بىر ئادەم. ئادەمنىڭ ئۆزى زەيدكە ئوخشاتتى. ئوخشاتقاندىن كېيىن زەيد مۇشەببە، ئەسەد مۇشەببە بىھى بولدى. ئەمدى بۇ يەردە ئەمدى قورال تولۇق دېگەن گەپنىڭ ئۆزى مۇشەببەھ بولغان، زەيدكە لايىق. ھەم بۇ نېمە بولدى؟ ئەنە مۇجەررەد ھەم تېپىلدى. ئەمدى مۇشەببەھ بىھى بولغان نېمىگە لايىق بولغان سۈپەت بار؟ يولۋاسقا لايىق بولغان سۈپەت بار. ئۇنىڭ نېمىسى؟ ئۇنىڭكى تىرماقلىرى، شۇنىڭدەك ئۇنىڭكى نېمىسى؟ بوينىدىكى تۈكلىرى. بۇ يولۋاسنىڭكى نېمىسى؟ سۈپەتلىرى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە مۇرەششەھ بىلەن بۇ مۇجەررەدە ھەر ئىككىلىسى ما شائىردە شېئىرچۇ كېپتۇ. مۇشۇنداق ئىشمۇچۇ بار دەيدۇ. ئۇنداق بولسا بۇ ئىككىسى قايسى بەك يۇقىرى؟ مۇرەششەھ بەك مۇبالىغىمۇ ياكى مۇجەررەدە بەك يۇقىرى مۇبالىغىمۇ دېسە دەيدۇ. ئىستىئارە مۇرەششەھ، يەنى تەرشىھ مۇبالىغىراقتۇر نېمىدىن؟ تەجرىدتىن. نېمىشقا؟ شۇ تەرشىھ ئۆز ئىچىگە ئالغانلىق جەھىتىدىن مۇبالىغىنىڭ نېمىسىنى؟ ھەقىقىتىنى. تاز چېككە تىك يەتكۈزۈپ ئۇقتۇرۇشنىڭكى، تاز چوڭقۇر يەرگە يەتكۈزۈشنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ھا، نېمىدە؟ مۇرەششەھتە. چۈنكى مۇرەششەھ بولغان، ئاۋۇ مۇشەببەھ بىھى سۈپەتلەپ، ۋاي، بۇنىڭكى تۈكى دېگەن نېمە؟ مانداق، ئۇنىڭ قولى تىرمىقى ئېلىنمىغان دېگەندىن كېيىن، مۇشەببەھنى تېخىمۇ نېمە قىلىشتا، ئانى تېخىمۇ باتۇرلۇق كۆرسىتىپ، مۇشەببەھ بىھىنى، مۇشەببەھ بولغان ئادەم تېخىمۇ ئاشۇنداق قىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ مەن ئانىدىن ئۆزىنىڭ مەقسىتىنى ئۇقتۇرۇشتا سەل مالا ۋە ئىستىئارە مۇرەششەھە، بۇ سەل مۇبالىغىراق دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى، بۇ ئىستىئارە تەرشىھنىڭكى قۇرۇلۇشى تەشبىھنى ئۇنتۇلۇپ قېلىشقىدۇر. زورمۇ زور ئۇنتۇلۇپ قېلىش ئۈچۈن بولدى دەيدۇ. ئادەم مەن يولۋاسقا ئوخشاتتىم دەپ، يولۋاس سۈپىتىدە كېلىپ قالدى دەيدۇ. ئۇنتۇلۇپ قېلىپ، ئادەمدە، ئادەمنىكى، ئەسەدتىن يولۋاسنى ئىرادە قىلىشى ئۇنتۇلۇپ قېلىپ، زورمۇ زور ئۇنتۇلۇپ، نېمىنى داڭلاپ كېلىدىغان گەپ، ئۇ يولۋاسنىڭ ئۆزى دەپ، ئەنە، تىرمىقى مۇشۇنداق ئۆسكەن، مۇنداق بوينىدا مۇنداق نېمە بار، تۈكى بار، دەپ كەلدى دەيدۇ. ھەتتاكى جەزمەن، مانا شۇنداق بولۇپ، قانداق بولىدۇ؟ ھەتتاكى جەزمەن قۇرۇلىدۇ. قەدەرنىڭكى ئالىيلىقىغا، يەنى ھېلىقى نەرسىنىڭكى ماكاننىڭ ئالىيلىقىغا قۇرۇلىدۇ، ئانداق بىر نەرسە قۇرۇلىدۇ، ئۇنى ماكاننىڭ ئالىيلىقىنىڭ ئۈستىگە. ماكان ئۇلۇغ بار يەرنىڭ قۇرۇلغان ئۈستىگە بولغان نەرسىنى ئاپىرىپ، قەدرى ئۇلۇغ دېگەن نەرسىنىڭ ئۈستىگە قۇرۇۋالىدىغان گەپ. ئۇنتۇلۇپ قالىدۇ تەشبىھنى. مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. مىسال، شائىرنىڭ سۆزى ئوخشىغان. نېمە دەپتۇ شائىر؟ ويصعد حتى يظن الجهول بأن له حاجة في السماء دەپتۇ. نېمە دەپتۇ بۇ يەردە؟ ۋە ئۆرلەيدۇ، مەن داڭلىغان ھېلىقى مەمدۇھ. شۇنداق خەلق ئوتتۇرىسىدا ئابرۇي ئىناۋەت تېپىپ، شۇنداق ئۆرلەيدىكەن، ھەتتا گۇمان قىلىپ قالدى جاھىل ئادەملەر. شۇنى گۇمان قىلدىكى، جەزمەن بۇ ئۆرلەپ كەتكەن ھېلىقى ئۆرلەۋاتقان ئاش مەمدۇ ئۈچۈن ئاسماندا بىر ھاجەت ئوخشايدۇ، دەپ، مۇشۇنداق بولغان دەرىجىدە ئاشۇنداق ئۆرلەپ كەتتى بۇ ئادەم، دەپتۇ. بۇ ئادەمچۇ دەپتۇ. دېگەندىكىن مۇشۇ ئىش نېمە بولدى؟ ئۆرلىدى دېگەن گەپ ئابرۇي ئالىي بولدى دېگەن گەپ. بۇ ئالىي بولدى دېگەن گەپ، ئالىي دېگەن ئىشلەتمە، بۇ يەسئەدۇ دەپ ماددىنىڭكى ئۆرلەتكەن نەرسە ئىشلەتكەن گەپ. بۇنىڭغا يەسئەدۇنى ئىشلىتىپ ئاندىن كېيىن بۇ يەردە ئالىي بولدى، مەنىۋى تەرەپتىكى ئالىي بولدى دېگەن گەپنىڭ ئۆزىنى ماددىي تەرەپتە بولغان ئالىي بولدى نەرسىنىڭ ئۆزى سەئدە دېگەن مايىلىقى شۇتىدا پەلەمپەي مۇنداق ئۆرلىگەننىڭ ئۆزى، يەنى ھېسسىيدا. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئۆرلىدى دەيدۇ. ئۇنى ئەكىرىپ ئاندىن بۇ يەردىكى تەشبىھنى ئۇنتۇلۇپ، بۇ ئادەمنىڭكى مۇشۇنداق ئۆرۈشى گويا ئاسماندا شوتا كىرىپ شۇنداق چىقىپ بارىدىكەن، كۆرۈنۈپ تۇرىدۇ ھېسسىمىزدە. مۇشۇنداق ھاجىتى بار ئوخشايدۇ، مۇشۇنداق ئۆرۈلۈپ كەتتى دەپ تاناسىنىڭكى ئۈستىگە نېمە قىلدى ھازىر مانا قۇرۇلدى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرشىھ. تەرشىھ بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مانا بۇ نېمىدە تەجرىدە نېمە ئىكەن ئۇ ئەڭ مۇبالىغە ئىكەن دەيدۇ ئەمدى. مانا يۇقىرىقى ئاشۇ شېئىرغا ئوخشاشكى، ئوخشىشى ئانداق بىلەن ئۆتۈپ كەتتى ئۇ. تەئەججۇبتىن، ھەيران قېلىشتىن ۋە ھەيران قېلىشنىڭ نېمىسى توسۇشى ئۆتۈپ كەتتى. ھەيران قالماڭلار، بۇ دېگەن نېمە مۇشتاق؟ ئۇنى ھەيران قالساڭ بولمايدۇ، چۈنكى ئۇ ئىككىسى ئاي. ئاي بولغاندىكىن ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇچىدا كىيىۋاتقان كىيىمنىڭ ئۆزىمۇ ئاشۇ بەدىنىگە تېگىپ تۇرۇۋەرگەندىكىن، ئاي بولغاندىكىن، شۇڭا كونا كىيىم كىيىدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يېڭى كىيىم كىيمەيدىغان، مۇنداق بىر كەمبەغەل ئوخشايدۇ دەپ قالماڭ. بۇ ئادەمنىڭ ئۆزى مەن دەڭلىغان ھېلىقى مەمدۇنىڭ ئۆزى كىيىپ بولغۇچە، كىيىمنىڭ ئۆزى كونىراپ، چۈنكى ئاي بولغاندىكىن، شۇڭا كونىراپ كەتكەن بولمىسا، يېڭى كىيىم بۇ دەپ ئايەردە نېمە قىلدى؟ ئايەردە تەشبىھ ئۇنتۇلۇپ قېلىپ، ئاشۇنداق مۇبالىغىچە قىلىۋەتتى دەيدۇ. ئاندىن كېيىن دەيدۇ، وإذا جاز البناء على الفرع مع الاعتراف بالأصل كما في قوله. قاچانكى دۇرۇس بولسا، مانا قۇرۇش، تەشبىھنى قۇرۇش پەرئىنىڭ ئۈستىگە. مانا ئەسلىنى ئېتىراپ قىلىش بىلەن. يەنى ئەسلى بار تۇرغان، ئۇنىڭكى پەرئىسى بولغان، يەنى مۇشەببەھما، مۇشۇ مۇشەببەھنىڭكى ئۆزىنى نېمە قىلىش؟ مانا شۇ، نېمە قىلىش؟ مانا پەرئى بولغان مۇشەببەھ بىھ دەيدۇ ئەمدى. مۇشەببەھ بىھ بولغان، مۇشەببەھ بىھ نېمە؟ پەرئى بولىدۇ. مانا ئوقۇپ قويساق بولىدۇ. مۇشەببەھ نېمە بولىدۇ؟ ئەسلى بولىدۇ. چۈنكى مەن ئوق ئېتىۋاتقان يولۋاسنى كۆردۈم دېگەن يەردە مەقسەت نېمە؟ بۇ يەردە بۇ ئادەم مەقسىتى يولۋاس ئەمەس. بۇنىڭكى ئەسلىسى بولغان نېمە؟ مۇشەببەھ بولغان زەيد ئاخۇن. ئاۋۇ پەرئىسى نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاۋۇ، يولۋاس دېگەن گەپنىڭ ئۆزى پەرئىسى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە دەيدۇ، قاچانكى قۇرۇش تەشبىھنى پەرئىسى بىلەن، پەرئىنىڭ ئۈستى قۇرۇش. يەنى ئاشۇ ھېلىقى داڭلاپ ئۇنى پەرئىنى ئەكىرىپ، يەنى مۇشەببەھنى، مۇشەببەھ بىھنى ئۆزىنى ئاشۇ، ۋاي ئانداقكەن، مانداقكەن دەپ دېيىش دۇرۇس بولغان چاغدا ئەسلىنى ئېتىراپ قىلىش بىلەن. ئەسلى نېمە قىلىدۇ؟ ۋاي ئەسلى مۇشتاقتى دەپ ئاشۇنى ئېتىراپ قىلىپ، ئۇنى تېخىمۇ ۋاي، ئۇ يولۋاسنىڭكى مۇنداق تۈكى بار، ئانداق بار، مۇنداق بار دېگەندىكىن، مانا بۇ نېمە بولدى؟ ئۇ دۇرۇس بولدى. دۇرۇس بولغاندىكىن، مەسىلەن، قانداق شائىرنىڭ سۆزىگە ئوخشاشكى، هي الشمس مسكنها في السماء، فعز الفؤاد هزاء جميلا، فلن تستطيع إليها صعودا، ولن تستطيع إليك نزولا دەپتۇ. مانا مەن داڭلىغان ھېلىقى خېنىم نېمىدۇر؟ ئاسماندىكى قۇياشتۇر. قۇياشنىڭكى تۇرىدىغان جايى نېمىدىدۇر؟ يەنى ئۇ خېنىم قۇياشتۇر دەيدۇ. ئۇنىڭكى تۇرىدىغان جايى ئاسماندىدۇر دەيدۇ. كۆردۈڭمۇ؟ مۇشەببەھ بىھنى ئايەردە بۇ رەسمىي داڭلاپ ئايەردە ئۇنتۇلۇپ قېلىپ، ئا قۇياشتۇر دەپ قۇياشنىڭكى ئۆزىدە ئايەردە قۇياشتىن ئا ئايالنى ئىرادە قىلىۋاتسا، ئۇنى تېخى ئۇنتۇلۇپ قېلىپ ئېتىراپ قىلىپ، ئا ئاسماندا كۈن تۇرىدىغان جاي ئايەردە. بىز ئۇنى يېتىشەلمەيمىز، شۇڭا مەن ئۇنىڭغا كۆرۈشەلمەي، ئۇنىڭكى ھىجراننىڭ ئىشقىدا مۇشۇنداق كېتىپ، ئۇنىڭ ۋەسلىگە تۇتۇشالماي مۇشۇنداق قىلىشىمدىكى سەۋەب، سەرگەردان يۈرۈشۈم سەۋەب شۇ. چۈنكى ئۇ ئاسماندىكى كۈن. ئۇ كۈنگە ھېچقانداق شۇ بارالمايدۇ. شۇڭا بارالمايۋاتىمەن ئۇ خېنىمنىڭ قېشىغا دېگەن گەپ. قانداق قىلدى ئاندىكىن؟ فعز الفؤاد هزاء جميلا. شۇنىڭ بىلەن ئەززىل فۇئادە. ئاندىن تەزىيە بىلدۈرگەن سەن يۈرەككە، مېنىڭكى ئەززى دېگەن، ئەززا يۇئەززى تەزىيە بىلدۈردى ئەمدى. ۋاي خەپ بولمىسا، ۋاي ئۇنداق قىلمىسا دەپ. ئۇنداق بولغان دەيدۇ بۇ شائىر. مېنىڭ يۈرىكىمگە سەن تەسەللى بەر. بىر تەسەللى بېرىشكە ناھايىتى گۈزەل شەكىل تەسەللى بەر. ۋوي، نېمە قىلىپ قالدىڭ، نېمە سەتلىشىپ كەتتىڭ، ئۇنداق نېمە قىلماي دېمەي. مېنىڭ قەلبىمگە قانداق قىلىمىز، خۇدايىم بىر ۋاقىت ئۇچۇقۇشۇپ قالارسەن، ئۇمۇ كېلىپ قالار دەپ مۇشۇنداقچۇ قىلغىن دەيدۇ. قىل. ھەرگىز قادىر بولالمايسەن، مانا بۇ نېمىگە، ئاشۇ كۈنگە ئۆرلەشكە قادىر بولالمايسەن. كۈچۈڭ يەتمەي، قۇياشقا يېتەلمەيسەن. ۋە ھەرگىز مانا قادىر بولالمايدۇ بۇ قۇياش ساڭا چۈشۈشكە. سەن ئۇ چىقالمايسەن، ئۇمۇ سەنچۇ، ئۇمۇچۇ ساڭىچۇ پەسكە چۈشەلمەيدۇ. چۈشەلمىگەندىكىن ئاندىن كېيىن نېمە قىلدى بۇنىڭغا؟ ۋاي نېمە دېمەي، سەن ئۇنى ئوبدان تەسەللى بېرىپ، ناھايىتى گۈزەل شەكىلدە، ۋاي خەپە بولمىسا، خۇدايىم بېرىدۇ، سەبرى قىلسىلا دەپ مۇشۇنداق قىلغىن. مەن داڭلىغان ھېلىقى مەھبۇبنىڭكى ئۆزى مەن مۇشۇنداق دەپتۇ. مەن ئەرەب شائىرىگە يامان ئەنە. مۇشۇنداق ئەمدى مۇشۇ يەردە ئەمدى مۇشەببەھ بولغان ھېلىقى ئايالنىڭكى ئۆزى نېمە؟ ئۇ نېمە بۇ؟ ئەسلى. ئۇنىڭكى پەرئىسى بولغان نېمىسى قاۋۇ؟ قۇياش. مانا قۇياشنى ھازىر داڭلاپ قانداق قىلىۋاتىدۇ ئەنە؟ داڭلاپ ئاپىرىپ ئاسماندىكى نەرسە دەپ. ئۇنى ئاپىرىپ ئۇنتۇلۇپ قېلىپ، ئاشۇ يەردىكى بارالمايدۇ دەپ، ئاشۇنىڭ ئۈستىگە گەپ قىلىپ كەتتى. گەپ قىلىپ كەتكەندە بۇ نېمە بولدى؟ دۇرۇس بولدى. دۇرۇس بولدى. ئۇنداق ئۇ دۇرۇس بولغان يەرنىڭ ئۆزىدە، ئۇنداق بولغاندىكىن شۇ پەرئىنى تېنىش بىلەن مۇشۇنداق تەشبىھ قىلىش نېمە ئىكەن؟ ئۇ ئەۋلاكەن. تەشبىھنى تېنىش بىلەن مۇشۇنداق نېمە قىلىش، ئۇنى تەشبىھنى قۇرۇشنىڭكى ئۆزى بۇ ئەڭ نېمە ئىكەن؟ ئۇ ئەڭ چوڭ ياخشى ئىكەن دەيدۇ. يەنى شۇ پەرئىنى شۇ ئۇنتۇلۇپ قېلىپ، ئەسلىنى زىكىر قىلىش بىلەن بولماسلىق بىلەن بىرلىكتە، يەنى ئاشۇ ئەسلىنى نېمە قىلىپ، تېنىپ، بۇ ئەسلى ئەمەس بۇ، يەنى ھېلىقى ئادەم ئەمەس، ئاق قۇياش دەپ ئاشۇنداق قايان ئۆزىدە ئاشۇنداق بولغاندىكىن، بۇ تەرىق ئەۋلا بۇ تەشبىھنى مۇشۇنداق تېنىپ تۇرۇپ، ئەسلىنىڭكى ئۆزىنى، يەنى مۇشەببەھنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قۇرۇپ مۇشۇنداق دېيىشى مانا شېئىرغا ئوخشاش، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.